ملک ءِ تہا نوکیں ڈیجیٹل مردم شماری ءُ خانہ شماری ءِ بندات کنگ بوتگ ءُ اے باز جوانیں ہبریں کہ ملک ءِ مہلوک ءِ حسابداد ءِ دارگ ملک ءِ ترقی ءُ دیمروی ءُ ملکی وسائلانی گوں انصاف ءَ بہر ءُ بانگ کنگ ءَ مردم شماری ءُ خانہ شماری المی انت۔ بلے سوشل میڈیا ءِ تہا لہتیں مردم یا گروپ ہنچیں ویڈیو شنگ کنگ ءَ انت کہ مردم پہ زانت سکین دئیگ بوگ ءَ انت کہ کسے سندھ ءَ نشتگ، تریا ہرچ قوم ءُ زبانے ءَ سیادی داروکے بہ بیت، آ وتی قومیت ءِ جاگہ ءَ وتا سندھی نبشتہ بہ کنت ءُ پیش بداریت۔ اے بابت ءَ سندھ ءِ تہا آبادیں بلوچاں گوشگ بوگ ءَ انت کہ وتا سندھی بگوش انت، پرچا کہ آ سندھ ءِ تہا نشتگ انت۔ بلوچ راج ءَ گوشگ بوگ ءَ انت کہ وتی بلوچی پجار ءَ یلہ بدئے، پرچا کہ تو سندھ ءَ نشتگ ئے۔ بلوچ راج ءِ ڈیھ ءُ ڈگار، ساحل ءُ وساحل پلگ ءُ برگ بوگ ءَ انت۔ بلوچ ءِ گورا ہمے یکیں آئی ءِ بلوچی پجارے ہست کہ ایشی ءِ ہم پچ گرگ ءِ جہد کنگ بوگ ءَ انت۔ بلوچ ہچبر چہ وتی بلوچی پجار ءَ دزکش نہ بیت۔ دنیا ءِ طاقتوریں راجاں بلوچ راج ءِ پجار بدل کت نہ کت۔ ایران ءُ افغانستان، خلیج ءَ جہمنندیں بلوچاں کسے ءَ نہ گوشت کہ شما وتا ایرانی ءُ افغانی ءُ عرب بگوش ات۔ بلے سندھ ءِ تہا چہ ہزاراں سال ءَ آبادیں بلوچاں گوشگ بوگ ءَ انت کہ وتی بلوچی پجار ءَ یلہ بدئیت ءُ وتا سندھی بگوش ات۔ اے درگت ءَ بیا چاریں سوشل میڈیا ءَ شنگ بوتگیں اے ویڈیو ءَ۔ آهن، اسان جا جيڪي حق آهن، اهي اسان کي تڏهن ملي سگهندا، جڏهن اسان سنڌ ۾ رهڻ وارا پاڻ کي قوميت ۾ سنڌي لکايون. ته قوميت ۾ پاڻ کي ڀلي توهان ٻروچ هجو، بلوچ هجو، پٺاڻ هجو، ڪهڙي به قوم سان تعلق رکو ٿا، پر جي سنڌ ۾ رهو ٿا، ڌرتيء سان پيار آهي، ته توهان کي قوميت ۾ سنڌي لکائڻو پوندو. هي تون ڇا پيو چوين؟ تنهنجو دماغ ته خراب ڪونهي ٿي ويو؟ بائدیں ہستیں سرکار اے بابت ءَ ترندیں گامگیج بزوریت ءُ اے مردم شماری ءِ نام ءَ بلوچ ءِ پجار ءِ گار کنوکانی ہلاپ ءَ کارروائی بکنت۔